الله، اللهم صل على محمد وآل محمد. هاي وياك مكسر رجالي درجة أولى، كله جديد ما مستخدم. هاي يطلع بيه سوادات، يطلع بيه ألوان، يطلع بيه قياسات خاصة، كله جديد ما مستخدم. هاي الدرجة الأولى العالمية وجدا جدا مو طبيعية. يلا هذا خلينا نبدي من الدرجة الأولى. هاي شوف هسه هاي القياس، هاي X large، هاي ال medium، يطلع مرات قياسات محير 17 16. هاي هسه ما نبيع من ولا قطعة، نبيع لكم اياهن العصر، مو نكسرهن قدامكم، بس ان على الميز تجون العصرية اول ما نفتح نبدي نبيع من يمها. كله جديد ودرجة أولى، كله ابو الصورة. هاي القطعة شوف النوعية، حتى اصفر مو زردي. شوف الالوان البيئة، شوف الطبعات، وهاي خامتهم كلها يجي بارد وجديد ما مستخدم. هايكم هيك نيلي الرسمي ابو الياخة. نيغي. هذا ال half الاسود. انت تخاف؟ half منه. انت تخاف مني؟ يطلع half، يطلع هذا ال half ال slim العدل. أيوة، عدلوا عددلهم. يطلع ابو الياخة، ابو الحلقة، ابو هاي النايك ابو النايك التفاحة. تفاحة. تفاحة ونايك. كافة القياسات والالوان متوفرة. طلع بيه القصات الرجالية والقصات طافة. الشبابية. طافة من ورا. عبود. كافة القياسات والالوان. بس هذا حلق ياخة بوضع. يا الحلقة. ياخة الحلقة. خابر هنا. معكم الفالي. الله. أديداس. الأديداس يا هذا. من بيعلك تاكل؟ لا تنسونا بلا كلمة يا الله، صعدونا البيت. مكاننا بغداد، دور ابو تشير، السوق الجديد، محلات علي مهدي. هاي يطلع بيه سوادات، يطلع الالوان، يطلع ال half، كل شي يطلع. بس ما اعطيك اياها. ما البس هيك. هو حتى ما اعطيك اياها. هاي القطعة العادية. هاي half هيك شي. كله جديد. هاي العب وهذا وهذا. على الالوان اللي اعتذر. ايش قاعد؟ انا خبرت. وانت ازرق، تلبس ازرق. عبود. هو كان خط. هاي هذا. بس يمكن بيقص. لا. ايضا. بارح. هاي القطعة العادية. هذا ابو عبود، هذا هو عيني، هذا هو. شوف هاي السوادات. اخذتهم من الف؟ ايه. ذيك علاقة ذيك. ذيك. واحد بالغ. هاي بيش وحده يوم هاي تبيعهن؟ القطعة. انها يوم هاي تفتحها العالمية. بيش بيعهن؟ هاي العصر هاي حكي. العصر مو هسه. ما نبيع من العصر. عندي هاي المحافظات ترى ومرينا قول يلا. هاي تحضير العصر. يقول يا قبل جاي محافظات من محله رجعنا. تعبان العصر. والله من الحله جاي. هذا ما يصير. ما يصير. ها هو ده سجل. حلو. ما يصير نبيع من عتن. هاي ان شاء الله موجودات العصرية لما تجون. حلو. ما نبيع ولا قطعة. شو تبغى علي؟ ما اخذ اني؟ إيه يعني ما نبيع لك. خاف تقول. عبود. هاي الاصفر انتو كذا. يلا كهله روح للناس. شو كحل ايش يعرف؟ ايش تعرف بالاسعار هناك؟ النساء شنو يعرف؟ هو ابو نسوان. ابو النساء، محل نسائي مو ابو ابو النسائي. تشتغلوا بالحكم ما اعرف. ابو النسوان. هذا تطرد لو اعطيك اياه. لا يا رضا. شوف القطعة، شوف النوعية. إنها العالمية. على 3 2 ب5 عين. كافة القياسات والالوان. خلينا. هاي. هاي كله متوفر العصرية، ونكسر وياها برمودة، ونكسر لكم اطفال ام ال2000، حار. ونكسر لكم دشداش كشمير كودري. بعد ايش كسر غير دشداش كشمير رضا؟ بقت يمك. إنه الكوج، انه الليموني. طلع لها. طلعها. شنو؟ ليش الشفاط؟ هاي يا اخي. يلا خوش. الوردية. مالتنا. مالتي. انا عبالي تنكسر وانا غازلها. عبالك تنكسر؟ اي والله زعلتها. طلعت ترى هواي سوادات، اللي يريد اسود هواي سوادات طلعت. هاي الماركة دقني، ماركة دقني. تخيل كحلي يلبسك. أين أنت؟ هنا انت. اسمون على مسمى. شوف هاي الاسود. شندي يا ويلي. الله يسهل امرك نيجان. هاي هسه من بيع من يمها ان شاء الله العصر تجون تلقون على الميز كل الموجودات. كل الموجودات. ايه صحيح. لا تخافون، كذا ما ننطي ولا قطعة. هو ما اخذ 20 قطعة بس شو نسوي؟ لا ما ننطي ما ننطي. شوف هاي الاخضر مال السيد. اي هذا لا بس مو تبيع الياس، لا تبيع الياس. هاي القطعة العالمية. ها اخوي هذا بثلاثة. هو كامل بثلاث بس. هذا بدي رياضي، بدي رياضي هذا. ترى قلقين. اخذ اثنين بخمسة. الأطراس، القطع، غيار السيارة. خل اكمل، خل اكمل. شكور. ايه مال حفرة. عندي واحد ابيض نفسه. هو بس العطلات. دق دق مال الحفرة على يدك. هو داك. ولا تدقها بس. لا والله بثلاثة. لا ما يصير والله. استغليتك بعد كان ست. كلنا صغار قياسات. هذا بالمحير. عندي كامل بثلاثة صحيح. ها؟ عندي كامل بثلاثة. اي هذا بس تيشيرت. ايوه ما هو بالة عن بالة، هذا مو سوا. هسه عاد احنا معاملكم وهيك. والله ما يصير. لازم نقول يا الله. لا والله ما ابي، صدق صدق ما ابي. لا والله جاي اصور. فين؟ جاي اصور والله. يعني لا، على الف توقف؟ لا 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 ما يصير. هاك على الف. هاك. انها العالمية جدا جدا مو طبيعية. هاي جاي يطلع بيها هواية اخات، اللي يريد ياخذ او اللي يريد حلقة كله موجود، كافة الالوان والقياسات ومعلومات. يلا عن لايكاتكم ومشاركاتكم ساعدونا البث. حتى بالعلامة جاي يطلع. ذكرونا بكلمة يا الله. ما قلنا يشتغلون. فله. ولا ثخين ثخين. هذا مال القهوة. ها؟ مال القهوة. هواي القطع انه الاخضر من السيد. لا لا. لا ما ياخذ. مو سخين. مو قلت لك الله يهديك الله ما هاي الوردية وين عندي؟ على قولة ابو النسب على الراس على الراس. هذا ما تاخذ. شوف يعني قطع كلها جديدة وما مستخدمة. مكاننا بغداد الدور ابو تشير، سوق جديد، محلات على مهدي. ان شاء الله هاي العصر نكسرها لكم، تلقوها 10 باي. هاي البول. الأمر الأسود.